cunto la gediyo si kale loo dhigo la jarjaro marka waxa la yeeyay qoladaas warqada soo qortay waa la weydeen waxayna u badan tahay af Soomaaligi shacabka Soomaalida dhowr jeer ugu yaraan 2-3 jeer arinta waa idin ku baraarujiyay waa idin sharaxay af Soomaaligi hadda wuxuu noqday international language luqad qof walba barto inta badan waxa barta marka Itoobiya Kenya laga reebo oo darisnahay sirdoonka caalamka barta oo dowlad kasta leh ruush baa ku gabyahay af Soomaaligi ingiriis baa ku gabyahay amerikaan baa ku gabyahay nederland baa ku gabyahay faransiis baa ku gabyahay talyaani baa ku gabyahay af Soomaaliga marka la soo qoro qof walba qori kara maahan bariga Soomaalida kaliya taqaanay horta taas waa inuu ogaataan shacabka Soomaaliyeedu af Soomaaliga waa la bartay sida loo qoro sida loogu hadlo sida loogu gabyo waa la bartay ummada kala bartay oo Soomaali ahayn waa qodob koowaad oo rabo inaad ku baraarugtaan qodobka labaad kuwa aan Xasan Sheekh iyo dowladdiisa midna difaacay hadday rabaan xataa hawiyaan ahayn baa soo qori kara qoraalkan oo Soomaalida kala waa qodobka labaad oo inaad ku baraarujiyaan rabo qodobka saddexaad kuwa munaafiqiin oo hawiya baa qoraalkan soo qori kara waxaa soo qori kara kuwa hawiya xataa Xasan ku shidahay laftigiisa oo raba inay xash dowladdiisa inay dadka ku diraan ama culimada ku diraan baa soo qori kara waxaa soo qori kara kuwa dowladda u shaqeeya oo qadarka isla wax difaaca laakiin aysan qoonin waxay soo qorayaan dhibaatada ka imaanaysa aan garanayn baa qori kara horta warqadan baraha bulshada la soo qorayo intaas oo qaybood baa qori karta waa qodobka aan rabo inaan idin faasiyo shacabka Soomaaliyeed inta haddaan ka gudbo Shiin Maxamed Cabdoomal ma la xaman karaa ma la caayi karaa ma la aflagaadeyn karaa ma la gardaraysan karaa bal hadda Nebi Maxamed wuxuu ku dhacay wuxuu Nebi Maxamed ku dhacay bal dhageysa aayadan quraanka shacabka Soomaaliyeed waa intiina u naxaysa Shiin Maxamed Cabdoomal oo diinta Islaamka uu mar walba difaaco iyo daqarada lagu dhufanayo sida hadda arrintan genderka markuu ka hadlay meeshii sheekhu diin ka hadlay oo diinta Islaamka iyo axkaamtu waxay ka qabaan fiqiga uu ka hadlay arrintan genderka oo Soomaalida baraarujiyey gaar ahaan dowladda Soomaaliya iyo dadka mataqaan immigrationka jooga baasaboorada ka shaqeeya u baraarujiyey qolada hadda sheekhu marka ku aflagaadeynayso oo mataqaana ku weeraraysa qolada sheekha u naxaysa yaan waxaan rabaa inaan idin xasuusiyo bal aayadan qur-aanka oo ilaahay kaga hadlayo Nebi Maxamed iyo sidii markuu loola hadlay oo biniaadamku ula hadleen bal hadda aayadan qur-aanka dhegaysta qaala tacaala waana aayadda warkeena saligo ah oon rabo inaan ku fahansiiyo xaaladan sheekhu ka hadlay genderka iyo reashinkan ka yimid oo baraha bulshada lala wareega sida ninkan sheegayo quruxda qoyska baraha bulshada yaacaysa anigu asagaa igu horreeya wax ka hadlahaya haddana dhegaysta markaan dhegaysana waa soo galay markaan damiyaan warka soo bilaabay haddana oo idiin soo galay meesha qaala tacaala min alladiina hadu yuxarifuna alkalima can mawaadicihi wayaquluna samicna wacasayna wasmac gayra musmacin waraacina layan bialsinatin waطacnan fi ddiin ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا من الذين هادوا يحرفون الكلمة عن مواضعه ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع وراعنا ليا بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا نبي صلى الله عليه وآله وسلم مركو نولا أو كنولا مدينة أيا من يهودها أجمد من آدي آد أخلاق حنبوها وإذا بدران حسمين إياه nebigu la hadlahayaa markuu hadalkii uu sheegay nebigu dabcan inuu ka jawaabo hadalka uu qaato inta nebigu hadlayo wuxuu dhex gelinayaa erayo macnayaal kala duwan leh laba macno oo kala duwan samayn kara
معناه أري مرنا بوسط في نقون كرا وأري في عن نقون كرا مرنا أري حن نقون كرا أيوه يضحي تيبا إلهي كهلا يا مرك من الذين هادوا يحرفون الكلمة عن مواضعه ما دام كان نسب كيس يهود أها إلهي وحير يهود وحي بدليا إلهي ماشو لجي ماشو إلهي هذا الكيس لجي أي هذا الكي إلهي بدليا معنى كتاب كي توريد أو نيم موسى الوسط جي ويهو يهود لو صدري أي ترتيرها هيان خاصة وحي ترتيري جيرينا أرمي كهل هاي نبي محمد أستعمها لو قران كاروه مركة إلهي سو سارو توريد وكو قرنين إنجيل وكو قرنين مركة توريد بي كتر ترى يعني علامته نبي قل غوش يغي ماشو كسو بيح دونو حل جيسا مقل عيسا نصر كيسا وتر ترى يعني وحي كلو تر ترى ترى يهودو لابوقف مركة استنيستان سو ينبقى حلقو دي لماه سياسة او قرنين هذا قران كو قرنين توريد مركة وحي سماني وتاسنو وتر ترى يعني waxay ku bedelayaan labadii sineysata ayagu hore guur u soo maray in wajiga xooga dambas yar dambas loo marmariyo magaalada xooga lagu soo wariyay ay u bedeleen meesha ku taalana way tirayaan yuharifuna alkalima amma wadhihi meeshi ilaahay dhigay tawreed xukunkeeda arimaa xukunka sida ilaahay u leeyahay reer bani israa'iil كتاب كان توريد أو نيموس إنكوسو ديبي حكم كاس إيه حكم كاس ساس إيه ساس أيام حكم آني إلها حكم كي إلهي بي بدليا أو دورنيا أو ترتريا أو ماشي كساريا سيد الله بضان أنا هذا إيدين شاقي ونبي أسانتي صلى الله عليه وآله وسلم إيوه لبدا سنيستي حكم كودي إن بقى حلو قدل رجم رجم يجيب ترتريا أسانتي نبي قنوا ترتريا قال تعالى يحرفون الكلمة عن مواضعه ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع هذا الكذا إلهي كسر النقض نبي يقول مركو الله اللي وحي ليهن وانكم مقالي واركادي لكن وكادي واسمع أنك نمق اليهود غير مسمع مد إلهي وحمقشية غير كيس نقو معنى إلهي وحمقه ومقشية وحباريا نعم حمد حباريا أسأل هدو هالمر حبارو أو بها إلهي مدها كريم إلهي مد كريم مي لكن حريستي وكباتو وحنو وحمد حباري تري إلا صحابي صلى الله يقولون كاس صحابة كلا يسأبو حباري تري سيدي كوي متقان حافظ القرآن كوي كلا يوكل لكن بعد النبي إنه حوار ما هن أيق النبي إلى هذه حوار يعني والراعنا دقن كنجي بيلي نبي جيل محمد دقن كل شيء يعني ليم بألسنتين أيوة عرب هذا كل لابا يه وكقلو عيني سأن هذا ككلير لو مقلد هذا اللو معنى له oo marna la oran kara saasan kala jeedo marna la oran kara saasan kala jeedo oo positive iyo negative marna wanaaga marna xumaan marna amaana marna caya wadaana fi diin iyo duurtaan diinka diinta islaamka iyo nabi maxamed iyo quraankan ay durayaan oo quraankiina waa caayahayaan nabigiina waa caayahayaan marka way diidan yihiin oo maxay rabaan waxay leeyihiin hadduu nabi yahay nabi maxamed sallallahu alayhi wa sallam oo ninka nabi uu yahay oo rasuul yahay run tahay muxuu u noqon waayay nin ah reer bani israa'iil nabi yaquub ninku abtirsada muxuu u noqon waayay arabtan maxaa nabi looga dhiga in arab ilaahay nabi ka dhigay diidan yihiin sallallahu alayhi wa sallam diintiina waa duraya وضعنا في دين معاك حيرة ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا
لكان خيرا لهم وأقوم. إلهي وحير وحأفعنا له إن يراهدان سمعنا وركاي مقلنا محمد وطعنا يلني وان كاي يلني وركاد نتره وارعنا صار مو أمر تيبان أمر كو قادنا وانظرنا ما إلاله ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع نمقل وانظرنا نإلال لكان خيرا لهم وأقوم تاسا أخير بنان لهاي إني ساو هلان أنا توسنا بناي وأو توسنا لهاي أو كو هبون إني ساس أو هلان با توسنا بناي تاسا أخير روني أو أخير بناي ولكن لعنهم الله بكفرهم لكن إلهي با لعن ذي ورحمة ديسا كدير يو إلهي عرد ديسا كود عدوي مر إلهي دور رحمة ديسا كاتكت محاو سويسا إلهي عرد ديسا كود عدوي إلهي با رحمة ديسا كفو جي ما دام أي حقي ديدين أو قالوبين أو رسولك عايان أو قرآن كي رسولك لغس ديسا عايان أو يحس ديان أو ليهن محو ريبن إسرائيل أهانواي باشي يعقوب محو أهانواي هدور نبي الرسول ويهي معنا مر هذا يعقوب وصل فركي سياحين نبينا ما رسولنا ما بيتاجينه وأنا حاسد نمو ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا إن ير ويا كم ذا كم بدين الرومانيس أنت هذا بدل دينتي حق وديدي أما الدين تي إن يركر رومانيا أو أيها هودو دي عقل وضع أي رالي كيهين أو أيها هودو راعسة أنا تاجيريس هودو دي يو حي ربان هدي مركا نيكا يهود كا وصاس نيم محمد الله الله وانتو النبي قوي ماذو وسيدا الله الله يو أو مركو النبي الله الله مركو النبي أجوابه يو أنتوا النبي أجوابه يو هذا لا عيا أو معنى يالك الدوين له سيد يحب الله نجابة ما هي هذه النبي مركو مدينة كل على أساس أولها اللي ترين نيكا يهود كا يوحي الله من المنافقين يجوا عربة في محمد عبد من أوتشوغ اللواتن لواسدح عالم كان أسجي وما تقان آخر سمان كا إن محاد دين تسلام كود دفاع عيسى لغو عاية لغة في لغاديو قول إيرا شيخي قبيالة إيا دارات بو نقضي مدحوينة هويو كسور جيدا ما وحلا لا يابا مرك ما وحلا لا يابا ما وقت جيدا لچوغا وقت جان وحلا وحي وناقاها أي سييرانا يان حلمان تينا سوكر مرتاي أو أي فربادتاي وناقينا سيد دابا تيلا سي هي او سي دمانا يو اما دادكي وناق دابا تيلا سي نقونا يا دادكي حمانتي شرطانا اي صوبة حيا او صوبة دانا يا او عيدان كسي بدانا يا وعلمدي اخر سمان كسوما مركا وحالينا يا شيخا اشر كاقا والليضا هاي قولا دانا يقا لقو قرا هيا اما قال افصومالي بارتاي حنو قدين أما كوا صوماليون هوية هن هنقذين أما كوا هوية هنقذين وحيران به هنقذين قلنا أن دين بجودنا إلهي بيا قانو كلي مرك قرية إن لا تشوقي قيامنا كحسابين دونا هذا أشر كائن والله ضحي أيقون دين بجودي ليهين سلاسنا حق في محمد عبد الملك كهل كوي استاجين مهيو حق ونساء كوي استاجين مهيو بل وحا سو بدنيا شيخ عمر لا سو بدنيا علماء دنبا سي شيخ عمر جندرك اوغا حدلي دونا marka hada sheekhi halaba
شيخ شيخ خلابة أدي قلا سوقرتو شيخ هير هبل بو هير هبل بو مع هير هير هبل ما موت هذا الكو وحاجر بوس أن جلي كريم مرة دي شيخ الدين كهلو إذا نسب كهرباء ربو صومالها كهذا لكن ما من نقول إذا الشيخ أسو وحو كهلو حقها إن هير كيس الله سوق الله هير كي لوجو فيو قبيل إن لوجو فيو ما نقول كرتو مرك وعلى قلاص والويدين أما قال هذا أم منافقين هذا أم صومالي هذا أما صومالي ذا كلا هذا أم هوية هذا وحاتين بقلاص قرال كاسوق رس هذا ويلكو آخري قروح ذا قيسك وماش أن كآخرني عاد لا والويدين كلبها يحصل هذا قدر كي لم يكو قرع عدن وعوي حقا وصعونها يا كون يأفر بقول يا شري أفر تنسو ترى إلى قيامها نعسق صعونا يا الدنيا ذا سيا كويلة نبي كلام مشرو نبي محمد إلى قيامها نبي كأهان يا رسول كان يا عالم كان قرآن كان إلى قيامه هو تراه يا عدي ديدنا يدا كو قالوا بيسا إلى هنا آخر كو عذاب يا عدي رمي سنة ربي رسول وحمد مترن أيضا كانان الشقايش النار نسكب بادسي شيخنا وحالان هاي بونها وقرد من تندر إيا وحالالي يا وحي نباتاه أو لوسو قرد دوكمينتيس سومالي باس بورد سيداس ودبتاقنو حقا ندفكو عداء أجرنا الله كان